چاهيندا آهيون انشاء الله. سهڻي، تنهنجي عشق ۾ مون ٻه ٻڪر پاليا آهن، اهي کپائي توکي 2000 جو لوڊ ڪرائيندس. سهڻي، ڪيميرا کي فالو ڪيو. سهڻي، تنهنجي عشق ۾ مون ٻه ٻڪر پاليا آهن، اهو کپائي تنهنجي 2000 جو لوڊ موڪليندومانء. زبردست يار زبردست. واه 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 ڀلا اهو چئي ڏيکار ته سهڻي تون ٻڪر جي ڳالهه ٿي ڪرين، لوڊ جي ڳالهه ٿي ڪرين، تون چوين ته آسمان تان ٻه تارا ٽوڙي لاهي توکي ڏيان. سهڻي. سهڻي موبائل ۾ آ. سهڻي تون ٻه ٻڪر جي ڳالهه ٿي ڪرين، ٻه لوڊ جي ڳالهه ٿي ڪرين. اڙي تون چوين مان آسمان مان ٻه تارا ڪڍي ڏيان ٿو. ٻه ٻڪر جي ڳالهه ڪيئن ٿي ڪري سهڻي، اها ته لوڊ جي ڳالهه ٿي ڪري. ڏٺو ني هي پاور اسپيشل چئجو سمجهي ڪيڏي گرمي مون کي. معاف ڪجو اسان کان کل ڪنٽرول نه ٿيندي آ، ڇو ته توهان جو اسٽائل اهڙو آ. توهان ڪو ڊائلاگ ڏيو توهان ڪجهه. مان ڪو ڊائلاگ نه ڏيندس، مان توهان کي اهو چوڻ چاهيندس ته پويون جيڪو اسان وڊيو ٺاهيوسين ان ۾ ڪجهه ڪمينٽس اهڙا آيا ته معنيٰ هي ڇا ٿا ڪيو توهان ڪنهن جي ٽٽول ٿا ڪيو ڪنهن سان اهو صحيح ناهي ٽونڪ ٿا ڪيو سو مان توهان کي ٻڌائيندو هلان صدام عارفاڻي اسان جي بچپن جو دوست آهي ۽ هڪڙو مڙئي ائين مستي ۾ هڪڙو وڊيو ٺاهي ڇڏيوسين اهڙي ڪا ڳالهه ڪونهي هن جي تمام گهڻي عزت آهي اسان جي نظرن ۾. ۽ ٽوڪ ناهي هن کي به خبر آ اسان جس مستي ڪندا آهيون هن کي به ان شي جي خبر آ ۽ هو ناراض نه ٿيندو آ توهان پڇي سگهو ٿا. ڀائريو بوس ٻئي منهنجا دوست آهن ارشاد ۽. ٻئي بوس آهن منهنجا ٻئي بوس استاد آهن منهنجا ان جي ڪري آئون ويڊيو ٺاهيندو آهيان اهو ته منهنجو بچپن جو آ ۽ شوق آ شوٽنگ لاء ايڪٽر لاء ڊراما بنائڻ لاء ڪري پر هي جيڪو لفظ آ نه اهو هي ٻه وارو لفظ خراب آ مولا ٻيو سڀ صحيح آ صرف هي انگ نٿو ٿئي مولا بس ان ئي ڪري. چو اسان جا جيڪي دوست آهن انهن کي چئو ته هي پهرين وڊيو توهان لائيڪ ڪئي آهي هي ٻي وڊيو به ضرور لائيڪ ڪجو ۽ شيئر ڪجو ۽ سبسڪرائب ڪيو اسان جي چينل کي. پهرين به وڊيو آهي ڏٺي آ منهنجي. هي ٻي وڊيو. هي وري. ٻي وڊيو بنائي مان انهي ڪري توهان کي ڏني مان انهي ڪري ۽ ڏسو انشاء الله ۽ توهان لائيڪ ڪريو مان توهان جو ايڪٽر عارف صدام حسين عارفاڻي توهان جو ايڪٽر آهيان انشاء الله ۽ سبسڪرائب کي لائيڪ ڪريو صحيح آهي. سبسڪرائب سبسڪرائب لائيڪ ڪريو صحيح آهي subscribe very good thank you so much يقينن توهان هن وڊيو کي لائيڪ ڪندو مهرباني.